درس امروز ج مثل جارو، جارو. ج مثل جارو. ج مثل بادمجان، بادمجان. ج مثل بادمجان. ج مثل برج، برج. ج مثل برج. ج مثل جامه، جامه. ج مثل جامه. ج مثل مسجد، مسجد. ج مثل مسجد. ج مثل نارنج، نارنج. ج مثل نارنج. ج مثل جوراب، جوراب. ج مثل جوراب. ج مثل پنجره، پنجره. ج مثل پنجره. ج مثل گنج، گنج. ج مثل گنج. روش صحیح به دست گرفتن قلم. دقت بفرمایید. با طریقه نوشتن حرف ج آشنا می شویم. ج غیر آخر، ج آخر. ترکیب کنیم و بخوانیم. ج با ا، ج. مثل جمال. ج با ا، ج. مثل جسم. ج با او، جو. مثل جدا. ج، ج، جو. ج با آ، جا. مثل جان. ج با او، جو. مثل جوراب. ج با ای، جی. مثل بسیجی. جا، جو، جی.